دنیا کوں تساں گھم گھنو، مختلف مذہب، مختلف مسلک، مختلف علاقیاں وچ چلے ونڄو، ݙو بھرا ہن تاں انہاں دا وی اختلاف ہے۔ اگر ݙو قوماں ہن، انہاں دے اختلاف ہے۔ ݙو مذہب ہن، ہک جا تے رہندے پئن، انہاں دا اختلاف ہے۔ دنیا دے ہر شعبے وچ، ہر معاملے وچ، ہر ݙو بندے دا اختلاف ہے، لیکن موت ہک ایسی حقیقت ہے، ایندے وچ کہیں دا اختلاف ہی نہیں۔ بے شک۔ چاہے او مشرق وچ رہوے، چاہے مغرب وچ رہوے، چاہے شمال ہووے، جنوب ہووے، چاہے ست سمندر پار ہووے، سمندر دے وچ ہووے، کتھے ہی ہووے، لیکن موت ہر بندہ ڄاݨدے، موت آوݨی ہے۔ بے شک۔ لیکن اللہ تبارک و تعالیٰ نے فرمایا، ولا تموتن الا وانتم مسلمون۔ تساں ایویں نہ مرائے، جݙݨ وی تساں مرائے، مسلمان تھی تے مرائے۔ جݙݨ وی تساں مرائے، مسلمان تھی تے مرائے۔ ہݨ اساں اپݨے آپ کوں ݙیکھوں، اساں ہیں مسلمان کتنے؟ دوستو، ساݙے وچ انسانیت کتنی ہے؟ ساݙے وچ اللہ کوں منݨ والا جڑا عنصر ہے، مادہ ہے، او کتنا ہے؟ شیر محمد شرق پور رحمت اللہ تعالیٰ علیہ بزرگاں کول ہک فقیر آ ڳیا۔ بے شک۔ شکل دا فقیر ہے، وچوں فقیر نہ ہے۔ تے آپ نے فرمایا، ٻیلیا، اللہ کوں اپݨے جتنے دا مقام ݙے۔ کیا فرمایا؟ توجہ میرے طرف کرو، اتھاں تھیو تھوڑے جئے، وچ جیڑھی جا خالی پئی پر کر کے۔ فرمایا، ٻیلیا، اللہ کوں توں اپݨے جتنی دا عزت ݙے، اپݨے جتنا دا مقام ݙے۔ اوں آکھیا سئیں، میں اللہ نال تاں بڑی محبت کرینا، اللہ اتے جند قربان کر ݙیواں، اولاد قربان کر ݙیواں، مال قربان کر ݙیواں۔ آپ نے فرمایا، دلوں آہدا ٻیٹھیں یا زبان کوں آہدا ٻیٹھیں؟ آہدے سئیں، دلوں آہدا ٻیٹھاں۔ آپ نے فرمایا، ول ہک دفعہ اپݨے دل کوں پچھ گھن۔ آکھے سئیں، دل کوں آہدا ٻیٹھاں۔ فرمایا، ٹھیک ہے۔ رات تھئی، کھاݨا کھوایا، اعلیٰ بسترا ݙتا، سویرے ناشتہ تیار کیتا، ݙو پراٹھے ݙتے، ہک سکی روٹی ݙتی۔ تے روٹی تلوں رکھ ݙتونے، پراٹھے اتوں ہن۔ ہوں دستک دروازے دے اتے ہک ٻیا فقیر آ ڳئے، اللہ دے ناں تے روٹی ݙیو ہا، بکھ لڳی ہے۔ اللہ دے ناں تے روٹی ݙیو ہا، بکھ لڳی ہے۔ حضرت میاں شیر محمد شرق پور شریف گھر چلے ڳئے۔ او درویش جیڑھا فقیر بݨا ودا ہئی، صوفی بݨا ودا ہئی، انہیں آکھیا، آ میں تیکوں روٹی ݙیواں۔ جیں ویلے روٹی ݙتی سی، پراٹھے اپݨے واسطے رکھے سی، سکی روٹی فقیر کوں ݙتی سی۔ تے جیں ویلے حضرت صاحب واپس آئے، پچھے نے فقیر آیا ودا ہئی، لنگر منگدا ودا ہئی، کوئی لنگر ݙتا ہوے؟ آکھے، جی سئیں، اللہ دے ناں تے منگدا ودا ہئی، روٹی میں ݙتی ہے۔ فرمایا، کیڑھی روٹی ݙتی وی؟ آکھے، سئیں، جیڑھی مکھی ہوئی نہ ہئی۔ فرمایا، تیں اللہ کوں بغیر گھیو والی روٹی ݙتی اللہ دے ناں تے؟ بندے دا منہ نہ ݙٹھوئی، لفظ نہ ݙٹھو نی، منگدا کیندے ناں توں ودے؟ آیا تاں ودا ہئی اللہ دے ناں دی صدا گھن تے، اللہ دے ناں دا منگدا پیا ہئی۔ تو بندہ خدا تیں تے ݙتی، آپ پراٹھے کھاویں، جیڑھا اللہ دے ناں تے منگے اوکوں سکی روٹیاں ݙیویں۔ سمجھ نہیں آئی ڳالھ؟ ولا تموتن، جیڑھے ویلے تساں مرائے نا، مسلمان تھی تے مرائے، مطلب ایہ تہاݙا حال چال اللہ دے نال ہووے، تہاݙی کار اللہ دے نال ہووے، تہاݙا اٹھݨ ٻہوݨ، ذکر فکر، الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض۔ اے اللہ والے جیڑھے ہن نا، الذین یذکرون اللہ قیاما، جیڑھے ویلے اے کھڑے تھیندن ول وی اللہ دا ذکر کریندن۔ الذین یذکرون اللہ قیاما وقعودا، جیڑھے ویلے ٻہندن نا، ول وی اللہ دے ذکر وچ رہندن۔ وعلی جنوبہم، جیڑھے ویلے سم پن بستریاں دے، اکھ جیڑھے ویلے کھلی ہوئی ہے، اکھ کھلی پئی ہے، جاڳدے پئن، ول وی اللہ دا ذکر پئے کریندن۔ وعلی جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض، ول اے ایویں صرف ذکر نہیں کریندے، بلکہ ہر شے وچ فکر وی کریندے۔ اللہ تیں اے شے پیدا کیویں کیتی ہے؟ اللہ تیری باریک بینیاں کتنیاں ہن؟ ہاتھی تساں سارے ݙٹھا ہوسی، کویلی تساں سارے ݙٹھی ہے۔ رب دی تخلیق ݙیکھو، سائنس ترقی کر ڳئی ہے، نہ اڄ تک ہاتھی پیدا بݨا سڳی ہے، نہ کویلی پیدا کر سڳی۔ خدا دی شان ہے، خدا تہاکوں ݙسیندے۔ میں اڳلی وار پڑھدا پیا ہم، اللہ تبارک و تعالیٰ نے فرمایا، ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما فكسونا العظام لحما۔ اے انسان دی تخلیق ہے۔ میں آکھیا میاں بیوی ملدے تاں ہن، اے پاݨی، لیکن وچ ہݙیاں کݙوں آ ویندین انسان دی؟ اکھ کݙوں آ ڳئی ہے؟ اے کن کݙوں آ ڳئے؟ دل کݙوں آ ڳئے؟ خون کݙوں آ ڳئے؟ اللہ فرمیندے، اساں چاہوں زمین کوں زبر کر ݙیوں، زبر کوں زیر کر ݙیوں۔ خواجہ غلام فرید رحمت اللہ تعالیٰ علیہ کول ایویں کہیں ظالم دا واقعہ آیا، آپ نے فرمایا، زیر تھی زبر نہ تھی، متاں پیش پووی۔ حرکتاں وچ قاری صاحب ٻیٹھن، قرآن دے حرکتاں ہن، زبر زیر پیش۔ ہݨ زیر دا مطلب اے جھک ونڄ، تلے تھی ونڄ، جھک ونڄ۔ اگر کوئی زیادتی کرے تے ول وی جھک ونڄ۔ بالکل۔ اللہ کوں جھکاؤ پسند ہے، اللہ کوں تکبر پسند نہیں۔ جیڑھا بندہ، ولا تصعر ولا تمش فی الارض مرحا، اللہ فرمائے زمین اتے اکڑ تے نہ چل، جھک تے چل۔ انک لن تخرق الارض ولن تبلغ الجبال طولا۔ فرمائے کیا توں اکڑی تے چلسیں، کیا زمین کوں پاڑ ݙیسیں؟ توں کیا پہاڑاں دے برابر تھی ویسیں؟ بلکہ ایں نہیں، فرمائے کہ تساں، من تواضع للہ فقد رفعہ اللہ، جیڑھا اللہ واسطے جھکدا ہے، اللہ اوندی عزت بلند کر ݙیندے۔ آیات مبارکہ جیڑھی پڑھی ہے نا سئیں، اللہ فرمائے، وبالوالدین احسانا، وبالوالدین احسانا۔ بے شک، بے شک، سبحان اللہ۔ ماں تے پیو ݙوہاں نال بھلائی کرو۔ کیا کرو؟ اے آیات سݨدے ہو۔ وذی القربیٰ، جیڑھے تہاݙے رشتہ دار ہن، بھرا ہے، بھیݨ ہے، ماسی ہے، ماما ہے، چاچا ہے، ݙاݙکا خاندان، نانکا خاندان جتنا ہے، وذی القربیٰ، بس ایہا بھلائی اپݨے رشتہ داراں نال وی کر۔ والیتامیٰ، اور جیڑھے تیرے اریب قریب، پڑوس دے قریبی یتیم ٻال ہن، انہاں دے سر تے وی ہتھ رکھ۔ وذی القربیٰ والیتامیٰ والمساکین۔ اڳوں جیڑھا اللہ سوہݨے فرمائے، وقولوا للناس حسنا۔ جیڑھے ویلے کہیں نال گفتگو کریں، سوہݨے انداز وچ کر۔ کیویں کر؟ سوہݨے تے مٹھے انداز وچ کر۔ مدنی سئیں دی سیرت کوں تساں چاؤ۔ اماں حلیمہ آئین، صحابہ فرمائن، اساں ٻیٹھے ہیں، اساں کݙاں نہ ݙٹھا ہے، کیونکہ آپ علیہ الصلوٰۃ والسلام دی اے والدہ رضاعی والدہ ہن، کھیر پلایا ہے، حقیقی والدہ بچپن وچ وفات پا ڳئیاں۔ آپ نے اعلان نبوت فرمایا نا جیڑھے ویلے، تے اماں حلیمہ آئی، صحابہ کرام ٻیٹھن، حضور نے دور کوں ݙٹھا، میری ماں آندی پئی ہے جئیں کھیر پلائے۔ اساں تاں اڄ دائیاں کوں دائی سݙیندے ہیں، لیکن او ساݙیاں ماواں ہن، او ساݙیاں ݙوجھیاں ماواں ہن۔ ہک او ماں ہے جیندے ڈھڈ وچوں نکلے ہیں، ہک او ہے جئیں ساݙی ولادت کروائی، جئیں ساکوں دھوتا ہے، ساݙی ماں پئی ہے، پہلے ہوں ساکوں اپݨی جھولی وچ چاتا ہے۔ فرمایا کہ اماں حلیمہ آندیاں پئی ہن، حضور انہاں کوں ݙیکھ کے کھڑے تھی ڳئے۔ ساݙے وچوں وی کوئی ہے جیڑھا ماں واسطے، سکی ماں واسطے کھڑا تھیندا ہووے؟ اڄ وی کوئی ہے ایہو جیہا؟ تاجدار ختم نبوت، اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم، جیڑھے دنیا دے وچ آوݨ دا سبب، دنیا دے بݨݨ دا سبب، ساݙے آوݨ دا سبب ہے۔ جیڑھے ویلے کھڑے تھئے نا، صحابہ حیران تھی ڳئے، کیوں کھڑے تھی ڳئے؟ صحابہ دی جماعت وی کھڑی تھی ڳئی۔ ݙیہدے پئن دور کوں ہک اماں آندی پئی ہے، ٻڈھڑی ہے۔ آپ علیہ الصلوٰۃ والسلام نے ݙٹھا، آپ نے کالی کملی لہائی، وچھا ݙتی۔ کیا بات ہے۔ کیا فرمایا؟ ماشاءاللہ۔ کہ صحابہ فرمیندے، کالی کملی لہائی، یا ایھا المزمل والی چادر، یا ایھا المدثر والی چادر، اے او چادر ہے جیڑھے ویلے حضور تے وحی نازل تھیندی ہے، حضور اے چادر اپݨے اُتے کر گھندے ہن۔ فرمیندن اماں حلیمہ آئی، آپ علیہ الصلوٰۃ والسلام کھڑے تھی ڳئے، استقبال فرمایا نے۔ اماں حلیمہ کوں چادر تے ٻلہایا نے، خود چادر دے تلوں ٻیٹھے۔ بے شک۔ اللہ اکبر۔ اڄ اساں اپݨی ماواں کوں کیا کریندے ہیں؟ دوا دی لوڑ ہووے، آہدے ہیں ساݙے کول پیسے کینی، کوڑ مار ݙیندے۔ کوڑ مارݨ بے برکتی دا سبب ہے۔ ماں پیو دی خدمت، اللہ نے فرمایا، وبالوالدین احسانا، ماں پیو دے نال بھلائی کرو، ماں پیو دے نال نیکی کرو، ماں پیو دے نال اچھائی کرو۔ اساں کتنی اچھائیاں کریندے ہیں۔ صحابہ فرمائن، حضور ایویں ٻیٹھن، جھک تے ٻیٹھن، اماں سئیݨ ڳالھیں کریندی ٻیٹھی ہے۔ حال حوال تھیا، ول آپ علیہ الصلوٰۃ والسلام کوں اماں سئیݨ آہدین، ہݨ میں ویندی ہاں۔ حضور صلی اللہ علیہ وسلم فرمایا، ٹھیک ہے اماں جان، تساں ونڄ سڳدے ہیوے۔ کجھ تحفے تحائف وی ݙتے۔ آپ علیہ الصلوٰۃ والسلام ݙیہدے کھڑن، کھڑے رہے جب تکر اماں حلیمہ نظراں توں اوجھل نہیں تھئی، دور تکر جب تکر نظر آندی رہی ہے، حضور کھڑے رہے۔ تے اڄ دوستو، اساں ہوں نبی دا کلمہ پڑھدے ہیں، جیڑھا نبی پیدا تھئے، رب ہب لی امتی، رب ہب لی امتی، اے اللہ میری امت کوں میرے حوالے کر۔ اساں حضور دے شریعت وچوں نکلے ودے ہیں۔ حضور نے ساکوں جیڑھا دین ݙتے، اساں او دین چھوڑی ودے ہیں۔ اڄ دنیا دے پچھوں ہیں۔ حضور نے فرمایا، الدنیا مزرعۃ الآخرۃ، اے دنیا دا آخرت دی کھیتی ہے۔ جو کجھ اتھائیں وہیسو، اڳوں اوہو کجھ چیسو۔ ول فرمایا، کن فی الدنیا کأنک غریب او عابر سبیل، توں دنیا دی زندگی وچ ایویں رہے جیویں کوئی غریب ہوندے یا جیویں کوئی مسافر ہوندے۔ تساں جیڑھے ویلے اتھوں اسلام آباد ونڄو، کراچی ونڄو، رستے وچ کئی خوبصورت شہر آندن، کئی پارکاں آندین، کئی ہوٹل آندن، کیا تساں ہر جا تے رک ویندے وے؟ کیا تساں ہر جا تے ہر پارک کوں ݙیہدے وے؟ چڑیا گھر آندن، کیا ݙیہدے وے؟ بلکہ تہاݙا نظر مقصد اپݨے شہر دی طرف ونڄݨ ہے۔ اساں اوں جا تے پہنچݨے۔ اے رستے وچ کتھائیں کنڈے وی آ ویندن، کتھائیں پھل وی آ ویندن، کتھائیں اعلیٰ جا وی آ ویندی ہے، کتھائیں ستھری جا آ ویندی ہے، کتھائیں کیویں آ ویندی ہے۔ اساں دل نہیں لیندے، بلکہ اساں دل اپݨی منزل تے رکھیندے۔ بے شک، بے شک۔ تے ساݙی منزل دنیا دی کوٹھی نہیں، ساݙی منزل دنیا نہیں، ساݙی منزل دنیا کماوݨا نہیں، کماؤ ضرورت دی ڳالھ۔ ضرورتاں ہن، لباس ہے، خوراک ہے، رہائش ہے، اولاد ہے، والدین ہن، دوست احباب ہن، لیکن ایں نہ ہووے کہ اساں آکھوں جتنا خزانہ قارون کول ہئی ساݙے کول جمع تھی ونڄے۔ جیڑھے ویلے بندہ پیدا تھیندے، چاہے امیر دا ہووے، چاہے غریب دا ہووے، بغیر لباس توں آوے۔ بے شک۔ جیڑھے ویلے مردے، امیر ہووے چاہے غریب ہووے، ترے کپڑے کفن ملدے۔ کن فی الدنیا کأنک غریب او عابر سبیل۔ فرمایا کہ دنیا وچ توں ایویں رہے جیویں کوئی غریب تے مسافر رہندے۔ ہݨ مسافر ہووے، کیا او ٹرک سامان دے چا تے ٹردے؟ کوشش کریندے ہک ݙو سوٹ ہوون، جیڑھے سفر دی تھکاوٹ، یعنی میلے کچیلے تھیون، پا گھنوں۔ ایں نہ ہووے کہ اپݨے آپ کوں وی گھیلوں یا سامان کوں وی نال گھیلوں۔ جیڑھے ویلے کل قیامت والے ݙیہاڑ حساب و کتاب شروع تھیسن نا، دنیا داراں دا حساب دین داراں کولوں 500 سال بعد تھیسی۔ کتنے سو سال؟ 500 سال بعد وچ انہاں دا حساب و کتاب شروع تھیسی، صرف ہیں واسطے کہ تساں دنیا دے وچ ہاوے جیڑھے نیک لوگ ہن، جیڑھے ہن جی ساݙے جیہے بد، جنہاں دا اعمال وی درست کوئی نہیں، جنہاں دے کردار وی درست کوئی نہیں، جنہاں دا حال چال وی درست کوئی نہیں، انہاں دا پتہ حساب کتاب تھیندا ہے یا ایویں جہنم وچ ویسن۔ اے حساب انہاں دا تھیوݨے جیڑھے دنیا دے وچ اچھے کم کردے ڳئے، جیڑھے برے ہن او برے ہن۔ مثال میں تہاکوں ݙینا، ہک بندہ ہے، ہے ہی کافر، اوندا کیا حساب کتاب تھیوݨے؟ اوندے کول تاں حساب کتاب والا سلسلہ ہی کوئی نہیں، ایمان ہی کوئی نہیں۔ تے دوستو، ہیں واسطے اساں جیڑھا اے محفل وچ آئے ٻیٹھے ہیں، اے ایصال ثواب دی محفل ہے۔ مرحوم دے ایصال ثواب واسطے آئے ٻیٹھے ہیں، سارے کٹھے تھئے ٻیٹھے ہیں۔ اور اے اٹل فیصلہ ہے، اڄ نہیں تاں کل ساکوں وی اے دنیا چھوڑݨی۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ایک حدیث پاک ہے، آپ علیہ الصلوٰۃ والسلام کول کجھ لوگاں نے تحائف بھیڄے صدقات دی مد وچ۔ آپ علیہ الصلوٰۃ والسلام نے بی بی صاحبہ کوں فرمایا، ایکوں تقسیم فرما ݙیو۔ جیں ویلے تقسیم فرمائے، کجھ وچ پیسے بچ ڳئے۔ آپ علیہ الصلوٰۃ والسلام نے جیں ویلے بسترے تے ڳئے، آپ کوں نندر نہ آئی۔ آپ نے بی بی صاحبہ کوں پچھا، کیا وجہ ہے؟ جیڑھا مال میں بھیڄا ہے، صدقات بھیڄے ہن، او تقسیم نہیں تھئے؟ آپ دی زوجہ محترمہ عرض کرن، حضور، تقسیم تاں کریندی رہی ہاں، لیکن تھوڑا بہت بچ ڳئے۔ آپ نے فرمایا، او میکوں چا ݙیو۔ بی بی صاحبہ نے چا ݙتا۔ آپ علیہ الصلوٰۃ والسلام مسجد شریف وچ آئے، حضرت بلال کوں حکم فرمایا، لوگاں کوں ندا کرو، جیڑھے ضرورت مند ہن او آون، اپݨی ضرورت میں محمد کوں پوری کر ݙیواں۔ واہ واہ۔ رات دی عشاء وی تھی ڳئی، صحابہ سم ڳئے، لیکن بلال رضی اللہ تعالیٰ عنہ فرمیندن، حضور ساری رات مسجد دے وچ ٻیٹھے رہے۔ اللہ۔ تے دوستو، اساں نبی دا کلمہ پڑھݨ والے ہیں، رزق ساکوں رب نے ݙیوݨے، سب کجھ ساکوں ݙیوݨے۔ اللہ تبارک و تعالیٰ دی کتاب لا ریب دے وچ، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ۔ ایں آیات دے تحت ہک مفسر نے ہک واقعہ نقل فرمائے، فرمیندن کہ ہک ملک ہے، انہاں دا دستور ہے کہ ہر سال نواں بادشاہ او رکھیندے ہن، لیکن او شرط اے ہے، جیڑھا اوں ݙیہاڑ، اوں تاریخ کوں ٻاہروں آسی بندہ، اساں اوں کوں بادشاہ بݨاوݨے۔ چنانچہ سال مکا، لوگ شہر دے ٻاہر ڳئے، ہک ملنگ جیہاں بندہ آندا پیا ہے، آکھے، سئیں تساں ساݙے بادشاہ ہیوے۔ اوں شخص نے آکھا، یارو، میں تاں ملنگ ہاں، میں تاں منگݨ پنݨ والا بندہ ہاں، میں تاں اپݨا گھر وی نہیں رکھیندا، میرے کول تاں جھوپڑی ہے، میں جیڑھی نال چاتی وداں ہر ویلے۔ انہاں آکھا، ساݙا دستور ہے، توں من بھاویں نہ من، اساں تیکوں بادشاہ بݨا چھوڑے۔ انہیں آکھیا، تہاݙا کیا طریقہ کار ہے؟ بادشاہ کوں کیویں رکھیندے وے، کیویں چھوڑیندے وے؟ آکھیا، سئیں، ساݙا بادشاہ جیڑھا بݨدے، ہک سال اساں اونکوں اعلیٰ قسم دا کھاݨا، سواریاں، ہر شے مہیا کریندے ہیں، لیکن سال مکدے فلاݨی جاہ تے جنگل ہے، اتھاں درخت ہی درخت ہن، اتھاں درندے ہی درندے ہن، شیر رہندن، اتھاں ٻہوں کجھ جانور رہندن، جیڑھے جنگلی جانور ہن، اساں بادشاہ کوں جنگل وچ چھوڑ تے آ ویندے ہیں۔ بادشاہ نے آکھیا، میکوں جنگل ݙکھایا ونڄے۔ جنگل جیڑھے ویلے ݙٹھا، انہیں آکھیا، ٹھیک ہے، میکوں تہاݙی سرداری قبول ہے، میں بادشاہ تہاݙا بݨ وینداں، تہاݙا صدر بݨ وینداں، ٹھیک ہے۔ جیڑھے ویلے بادشاہ کوں بادشاہی مل ڳئی، بادشاہ عقل مند ہے، انہیں آکھیا، ایں جنگل کوں پہلے صفا کرو۔ پہلے وی بادشاہ ویندے ہن، ایں بادشاہ نے آکھا، ایں جنگل کوں صاف کرو۔ صاف کر تے ہک محل جیویں اتھاں بݨا کھڑے، اوہو جیہاں محل اوں جنگل دے وچ وی بݨاؤ۔ لوگاں نے بݨاوݨ شروع کر ݙتا۔ اتھاں سواریاں آ ڳئیاں، اصطبل بݨ ڳئے، ہسپتال بݨ ڳیا، ہر ہک شے بݨ ڳئی۔ جیڑھے ویلے سال مکا، بادشاہ نے اعلان کیتا، او لوگو، آؤ، اڄ سال پورا مک ڳئے، میکوں رخصت کرو، میں جنگل وچ وینداں۔ لوگاں نے آکھا، بادشاہ سلامت، اساں ایہو جیہاں بادشاہ لبھدے پئے ہاسے، جیڑھا آپ وی صاف راہوے، ساکوں وی صاف کرے، آپ وی اچھے کم کرے، ساکوں وی اچھے کم کرواوے۔ ہݨ او جنگل دا جنگل نہیں ریہا، ہݨ او وی محل بݨ ڳئے، اے وی محل بݨ ڳئے، لہذا تساں ہݨ ساݙے زندگی بھر بادشاہ ہو۔ کیا بات ہے۔ دوستو، اے دنیا ایویں ہے، اگر اساں اتھاں رہ تے نماز دی پابندی کریندے ہیں، روزے دی پابندی کریندے ہیں، اللہ دے راہ دے صدقات کریندے ہیں، اللہ دی راہ دے اتے جتنے ساݙے اتے واجبات عشر دی مد چ آندن، زکوٰۃ دی مد چ آندن، او اساں کریندے ہیں۔ تے ول اوندے بعد جیڑھے ویلے اساں اتھوں ویسوں، اڳوں ساݙے واسطے اللہ سوہݨا تبارک و تعالیٰ اوں قبر کوں جنت بݨا ݙیسی۔ او جنت ساݙے واسطے بݨ ویسی۔ اتھاں وی ایہے نعمتاں ہوسن، اتھاں ایہے لباس ہوسن، ایہے خوراکاں ہوسن، ایہو سارا سلسلہ ہوسی۔ بشرط اے ہے کہ ساݙی زندگی اتھاں اللہ تے اللہ دے رسول دے فرمان دے مطابق گزرے۔ اللہ تبارک و تعالیٰ ساکوں اپݨے محبوب علیہ الصلوٰۃ والسلام دی شریعت مطہرہ تے عمل کرݨ دی توفیق عطا فرماوے۔ اللہ مرحوم دی بخشش تے مغفرت فرماوے۔ لواحقین کوں صبر جمیل عطا فرماوے۔ آمین۔ وما علی الا البلاغ المبین۔